السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. ۽ مان آهيان فرح شاهه. سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. آمريڪي صدر هرمز ۾ ڦاٿل جهاز ڪڍڻ وارو پراجيڪٽ فريڊم روڪي ڇڏيو، ٽرمپ چيو آهي ته پراجيڪٽ فريڊم پاڪستان ۽ ٻين ملڪن جي درخواست تي معطل ڪيو ويو آهي، ڏسنداسين ته حتمي معاهدو ٿي سگهي ٿو يا نه. پنهنجي بيان ۾ آمريڪي صدر وڌيڪ چيو آهي ته ايران جي ناڪابندي پوري طاقت سان جاري رکنداسين، ايران سان حتمي معاهدي تي پهچڻ لاء وڏي اڳڀرائي ٿي آهي، ايران خلاف مهم ۾ شاندار فوجي ڪاميابي حاصل ڪئي آهي. آمريڪا جي پرڏيهي وزير مارڪو روبيو چيو آهي ته آپريشن ايپڪ فيوري مڪمل ٿي چڪو، آپريشن جا مقصد حاصل ڪري ورتا آهن، اسين امن جي رستي کي ترجيح ڏينداسين. پنهنجي بيان ۾ مارڪو روبيو وڌيڪ چيو آهي ته صدر ٽرمپ معاهدو چاهي ٿو پر اڃا تائين ايران اهو رستو اختيار ناهي ڪيو، اسين ڪا نئين صورتحال پيدا ٿيڻ مان خوش ناهيون. ايران جي پرڏيهي وزير عباس عراقچي جي چيني هم منصب وانگ اي سان ملاقات، چيني پرڏيهي وزير آمريڪا اسرائيل جي ايران خلاف جنگ کي غير قانوني قرار ڏئي ڇڏيو، وانگ اي چيو آهي ته وچ اوڀر فيصلائتي موڙ تي بيٺل آهي، علائقائي استحڪام لاء جامع جنگبندي ضروري آهي. هرمز کولڻ وارو آپريشن معطل ڪرڻ واري اعلان ۽ ايران ڊيزل ۾ اڳڀرائي جي امڪان بعد ايشيائي اسٽاڪ مارڪيٽن ۾ بهتري، پاڪستان اسٽاڪ مارڪيٽ ۾ ڪاروبار جي شروعات ۾ انڊيڪس ۾ 1.5% اضافو، هنڊريڊ انڊيڪس 2700 پوائنٽن جي اضافي سان 1,57,500 پوائنٽن جي سطح تي پهچي ويو، ڪورين، شنگهائي، هانگ ڪانگ ۽ ڀارتي اسٽاڪ مارڪيٽن ۾ به مثبت رجحان، تيل قيمتن ۾ به لاٿ، ڊبليو I ٽي 100.6 ڊالر في بيرل ۾ وڪرو، برينٽ ڪچو تيل 108 ڊالر في بيرل جي سطح تي اچي ويو. صدر سينيٽ ۽ قومي اسيمبلي جو اجلاس طلب ڪرڻ جي منظوري ڏئي ڇڏي، سينيٽ جو اجلاس سڀاڻي ۽ قومي اسيمبلي جو اجلاس 11 مئي تي ٿيندو. حيدرآباد ۾ جوابدار مبينا طور گهر واري کي گولي هڻي قتل ڪري ڇڏيو، 3 نمبر تلاء واري علائقي ۾ ناري ماهنور مگسي بيدردي سان قتل، واقعي بعد جوابدار مڙس فرار، پوليس عيوضي ۾ ٻن ڄڻن کي حراست ۾ وٺي ڇڏيو، قتل ٿيل ناري جي وارثن چيو آهي ته آئيس جي ڊيلر ۽ موالي مڙس بلال خان سندس نياڻي کي پسٽل جو فائر ڪري بيگناهه قتل ڪيو آهي، جوابدار خلاف سخت ڪارروائي ڪري کين انصاف فراهم ڪيو وڃي. عوامي تحريڪ سربراهه رسول بخش پليجي ۽ هاري اڳواڻ شهيد فاضل راهو جو ويجهو ساٿي ۽ سينيئر سياستدان سيد عالم شاهه لاڏاڻو ڪري ويو. سيد عالم شاهه ڊگهي عرصي عليل رهڻ بعد دم ڌڻيء حوالي، عالم شاهه سنڌ جي حقن لاء جدوجهدن ۾ اڳڀرو رهيو، ايم آر ڊي تحريڪ ۾ اهم ڪردار ادا ڪيو، ڪيترائي ڀيرا جيل جون سختيون برداشت ڪرڻ باوجود اصولن تي قائم رهيو، مٽياري ۾ آلين اکين سان تدفين، جنازي نماز ۾ قومي عوامي تحريڪ سربراهه اياز لطيف پليجي ۽ ٻين جي شرڪت.